اسمي عامر عبد الحميد علي من قرية تل حجر. أنا رأيي أنه الناس لازم تكون اجتماعيتها قوية مترابطة، إن كانوا أكراد أو عرب أو سريان أو آشوريين، لأنه إحنا هون متعايشين أبا عن جد مع بعض، يعني أنه لا كان بي فرق بين كردي وبين عربي وبين سرياني. إحنا لما نجي على لما شفنا هالشيء هذا أنه شجعنا أكثر على أنه لازم يكون قوة الترابط بيناتنا. أنا يوم اللي جاري يكون كردي بده يسعفني وأنا بدي أسعفه، ما في فرق أنه والله واحد بده يجي من منطقة بعيدة بده يجي يحس فيني، لأنه الرسول عليه الصلاة والسلام شو قال؟ قال جارك ثم جارك ثم جارك ثم أخاك. 3 مرات وصى بالجار. الجار منه هو المجتمع الحوالي، يعني هذا اللي نقصده. وإحنا نتمنى الخير للجميع، ونتمنى أنه كل هالشيء هذا يصير بالعدل والإنصاف والتفكير. لما إحنا نجي أول شيء الله سبحانه وتعالى بكل آيات القرآن يذكر أنه الناس لازم تكون سواسية. قال رب العالمين، ما خصص بس رب الإسلام أو رب المسيحية أو رب اليهود أو رب الكذا. وأنا أتمنى من أي أخ أخوة كذا هاي يكون أول شيء اللسان والعقل متفاهمين. لما يكون اللسان والعقل، لأنه الرسول عليه الصلاة والسلام قال هناك للعقل نوعين، محدودية العقل وغرور. إحنا نتمنى نكون من محدودية العقل، يعني أنه مجتمعنا يكون مترابط وكذا، ما يكون من غرور العقل. احنا نتمنى هالشيء هذا، واهلا وسهلا بكم بالمؤتمر. واحنا هون كلياتنا اخوة الشعوب بين كراد وعرب وسريان وكذا. انا عربي كانوا بالشام ما يسموني غير عامر الكردي. ليش؟ لانه ما كان يعرفوا انا كردي ولا عربي، بس يعرفوا من منطقة الجزيرة. احنا اسمي خير الدين خالديان، أنا رئاسة مجلس الاجتماعي الأرمني بالدرباسية. طبعا نحن أصل يعني مكون أرمني من أرمن الشتات، هذول ربونا الكراد والعرب، في ناس ربونا عرب، في ناس ربونا كراد، في كل واحد حسب إنه البيئة اللي يعيش فيها. تمام. فنحن من أول يوم يعني نحن كشعب سوريا كلياتنا شعب واحد، يعني ما فيها التفرقة بيناتنا. فنحن كمان باعتبار صار هال conference اللي صار بالحسكة نحن نشوفه إيجابي بشكل جيد، ونحن طبعا حابين انه يتوسع هال conference، انه ياخذ مستوى سوريا بالكامل، صح؟ فنحن بدنا نعيش يعني كأرمن او سوريان او كرد او عرب، كلياتنا اخوه، يعني نعيش بهالوطن. الاكراد بشكل عام طبعا وارمن واكراد، نحن عايشين بين اكراد بكل احترام، وعم يقدرونا وعم يحترمونا وعم ينتبهوا علينا يعني، وما عم يضرونا باي شيء يعني. نحن بالعكس نحن بنحترم كل انسان، يحترم الاقليات بسوريا، ونحن كمان جماعه يعني الحمد لله ما شفنا شيء، وعايشين بعيشه هنيه الحمد لله. أحمد محمود إبراهيم باجارة دربيسية جبو أف كونفرانسي هاتي لدار خستن رجلات وباكوري سوري تبعي جي برگ جي كونفرانسي كي پر جي خود دو وقتا خود بو براسي همه پیکاتین ای باکوری سوری ای رجاوای کردستانی همه تولي بوني جبر فيها ما براسي ما كيفا خو پر جيراني يعني همه ده هم ده هر باجارا جیده کیفا خو جوی کنفرانسی هانی رانین جبر کنفرانسی کی پر سرکفتی بو جبر گلهم بروی جی حکومت شامی آگ تنبون اوان مکونات همه جم خود ندیتن جبر گوان یک علم و یک شخص دهندره سوری تفایی خودتنه دیتن جبر گیم الفر الباكر سوري همه مكوناتا همه خوكريك ج همه اولابو ج همه مكونات ايد ندري رجلات و ج مسيحيان ج ارمن بون ج عرب كرد همه بيكاتي همه پیشگیرتیا و کنفرانس جگرتن براسي. Konferansekî pir serkeftî bû, di cihê xwe jî de bû. Yanî bi rastî kêfa me pir jê re hat û em jî em pêşgiriya vê konferansê dikin. Yanî heya çi ji me bê xwestin wek miletê Bakurê Sûrî em ê pêşgiriya vê konferansê bikin û bi rastî konferansekî serkeftî bû. Deng da li hemê cîhanê jî de nîqaş pir li ser bûn ji ber ku konferansekî wilo bi hemû pêkhatê xwe, bi hemê olê xwe, hemû tev di hundirê wê de ke wek biryarek û em biratiya gela dixwazin, em mê wek bira bi hevdûr bijîn ji ber ku hikûmeta Şamê ge me bi vî rengî qebûl nake. Bi rastî em ê jî helwestê xwe li hember wê deynin. Em la merkezî siyasî be, em ê li vê deka heme tiştê xwe li gor konferans û li gor heme pêkhatê ê gidindirê Rojhilat û Bakurê Sûrî de em ê her kes pêşgiriya wê bikin û em ê tim û daîm di serkeftinê de bin înşeallah. Û em ê li hember vê dewleta a me qebûl nake, em ê li gor li gor miletê xwe û li gor tevayiyê pêkhatên hundirê Bakurê Sûrî de em ê tim û daîm pêşgiriya yekîtiya a gela û ola tevayî bikin.